گورنمنٹ بوائز ماڈل اسکول تربت میں اسپورٹ ویک کی اختتامی تقریب منعقد ہوئی، جس کی صدارت اسکول پرنسپل علی جان بلوچ نے کی، جبکہ مہمان خاص ڈائریکٹر اسکولز مکران عبدالغفور دشتی اور ڈائریکٹر ایویلیوایشن اینڈ مانیٹرنگ بلوچستان منیر احمد نوزیدی تھے۔ پروگرام کا آغاز تلاوت کلام پاک سے ہوا، جس کی سعادت محمد لال نے حاصل کی۔ اسٹیج سیکرٹری کے فرائض ماسٹر محمد اقبال بلوچ نے انجام دیے۔ تقریب سے ڈائریکٹر مکران اسکولز عبدالغفور دشتی، منیر احمد نوزیدی، علی جان بلوچ، عابد حسین، اکبر علی اکبر اور دیگر نے خطاب کیا۔ پروگرام کے آخر میں ڈائریکٹرز اسکول عبدالغفور دشتی اور اکبر علی اکبر کو بلوچی تلوار اور بلوچی چادر ایوارڈ کے طور پر دیے گئے، جبکہ باقی تمام مہمان گرامی کو شیلڈ دیے گئے، جبکہ کھیلوں میں شامل ونرز کو ٹرافی پیش کی گئی۔ اس موقع پر عبدالغفور دشتی، حاجی علی جان اور منیر احمد نوزیدی نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا۔ تو ما ہمے سمجھاں کہ وانگ و زانگ ءِ ساتھ ساتھ ایک لیب، گوازی اور اسپورٹ ایکٹیویٹیز ہرچ اسکول ءِ توکا بہ بوں، تاکہ گونڈو آنی ذہن ءِ توکا یک کمپٹیشن ءِ ماحول بہ بی، گونڈو آنی توکا کانفیڈنس لیول بلڈ اپ بہ بی، و آؤکیں وہد ءِ چیلنجز و آؤکیں وہد ءِ ہما مشکلات آنی واسطہ ساری ءَ چہ تیار باں۔ اے چیزاں چہ گونڈو آنی توکا باز کانفیڈنس لیول کہتے ہیں۔ لیبانی، اے وانگ ءِ ساتھ ساتھ گونڈوانی کہ استیں، اے جسمانی و ہما کہ استیں، پوشیدہ ہرچی کہ مہارت استیں، آہانی اجاگر کنگ واسطہ، آہانی صحت واسطہ، آہانی ذہنی نشو و نما واسطہ انتہائی ضروری انت۔ اور اے کہ استیں مئے کورس ءِ در حقیقت حصہ انت۔ وقتاً پہ وقتاً مئے ہیڈ ماسٹر، مئے پرنسپل صاحبان، ہیڈ مسٹریس اے ایکٹیویٹیز اسکولانی توکا کننت تو ما ایشی ءَ را ہر وقت ءَ اپریشیٹ کنیں۔ ما ہمے محسوس کنیں کہ استیں ایشرا تہنا ما روایتے جوڑ مہ کنیں، گولڈن ویک تہنا مطلب کہ استیں دسمبر ءِ ہمے دہیں روچاں مہ بی، بلکہ انشاءاللہ اگر ما بوتیں ادا۔ وش نیوز، کیچ۔